وعجل فرجهم وسائل مخرجهم بلن صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے سلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام اشرف الانبیاء والمرسلین اچی صلوات دعا ہے مالک کون و مکان تھوڑا اس عزت والے دربار عالیہ چل کے آیا بانی آن دیے صفے ماتم خرچہ خرجات لنگر لیا 14 دے صدقے مالک اپنی خصوصی بارگاہ وچ قبول فرما خزانہ گئے بچوں ہر آزادار دی مولا مدد فرماوے بہت بڑی دعا ہے اتنے تک کوئی علی ولی اللہ پڑھن والا دنیا نہ چھوڑے جب تک وہ 14 دا زوار نہ بن جائے مالک کون و مکان سین دے پتراں دا صدقہ میرے بانی مظہر خان دی توفیقات اضافہ فرما مالک براواں دے جوڑ سلامت رکھو مالک عرشاں دے بخت لاوے جتنے بھی بانیان ہیں مالک سارے دے مرحومین دے درجات بلند فرما مولا سارے نو اجرے عظیم عطا فرما آواز گھٹ گئی بابو اگے ٹھیک لکھن دی ہکا دعا ہے مالک دعاواں دے وارث دے جلدی ظہور فرما تو سارے عزاداراں نوں مالک آخری محمد دی زیارت نصیب فرما دعاواں دی قبولیت واسطے واجب سمجھ کے اونچی صلوات اگر کربلا دی زواری نہ ہوندی اگر کربلا دی ایک دفعہ سارے دعا منگو جڑے جا رہے ہیں مولا خیریت نال لے جا جڑے واپس آ رہے ہیں مولا خیریت نال لے جا جنہ واسطے پریشانی ہے المالے دا صدقہ مولا پریشانیاں دور فرما تسا جڑے نے گئے مولا سارے زیارت نصیب فرما اگر کربلا دی زواری نہ ہوندی اگر کربلا دی زواری نہ ہوندی خدا نال کہدی بھی یاری نہ ہوندی جڑا زبان رکھ دے ہتھ جے حیدری جڑا زبان رکھ دے زبان نال تائید کرنی ہے سر نہیں ہلاونا ہاتھ چاہ کے خیرات منگنی ہے اگر کربلا دی زواری نہ ہوندی خدا نال کہدی خدا نال کہدی اے تہاڈی وستی پتہ نہیں کتنے سکول ہیں استاد جی تے ہون تا پتہ نہیں سکولاں دی تعداد زوار تصور گنیندی نہیں ڈھیر ہو گئی ہے کوئی سکول ہوے فخر عباس اس دی دیوار تے ایک جملہ لکھیا ہوندا ہے کہ صفائی نصف ایمان ہے صفائی ادا ایمان ہے ہن آخری دو سطراں دے لطف لمنا ہے جڑا مجلس ویکھن نہیں آیا سنن تے سمجھن آیا ہے تے خیرات منگن آیا ہے اگر کربلا دی زواری نہ ہوندی خدا نال کہندی خدا نال باو مینوں ویکھی خدا نال کہندی یاری نہ ہوندی نصف ایمان صفائی کدی وی نہ ہوندی جے فضا دے ہتھ وچ بہاری نہ ہوندی جڑا سمجھ آئی ہتھ جاوے حیدری 14 دیاں ذریعہ نال ہاتھ ماسوں
جیو پہ حیدری یا علی امام حسین دے پتراں دیاں ذریعاں تے لگے نے ہتھ جڑے عزت حسین اج بلند مالک کسے کمینے دا محتاج نہ بناوے غازی دا بابا تو انورشاں دے رنگ لاوے اجازت اے شیر قصیدے دا پڑھ لوی قصیدے علی صلوات پڑھ اے پڑھ بسم اللہ تشریح توضیح نثر وضاحت نہیں ڈائریکٹ قصیدہ اے پڑھ بسم اللہ سنویں دا میں شان علی دے اعلیٰ دا بسم اللہ بسم اللہ سن میں دا میں شان علی دے لالا دا پڑھ بسم اللہ بسم اللہ میں شان علی دے لالا لکھیا یزدان قصیدہ قرآن علی دے لالا دوویں ہاتھ جاؤ بولو حیدری زندگی دراز ہوئے غازی عرشن رنگ لاوے ہاتھ امام حسین دے پتراں دی ذریعہ نال مسوئے پڑھ بسم اللہ سنویں دا میں شان علی دے لالا دا پڑھ بسم اللہ سنویں دا میں شان علی دے لالا دا پڑھ بسم اللہ عالم پاک میرا بڑا بھرا ہاتھ چھوڑ دے علی دے اللہ لا دا پڑھ بسم اللہ او سن میں دا اس پر میں ہور کہہ نہیں آتے اپنے بڑے بیان واں پڑھ بسم اللہ او سن میں دا میں شان علی دے اللہ لا دا لکھیا یزدان قصیدہ ہے قرآن علی دے اللہ لا ہاتھ اُچے کرو بولو حیدری جڑے قصیدے رہ گئے چار شبان تے خان دی دعوت تے جشن مولا دوسی جنگی والے بار گھر اُتھے سنائی ساں اج ایو سن لو زندگی تھوڑی دراز ہوئے تشریح نہیں توضیح نہیں نثر نہیں وضاحت نہیں قصیدہ دیوانی کیس نہیں مومن دے گل تے گھر دیا تے آپ لگا گیا نہیں نہیں قصیدہ شروع ہوندا ہے آزادار نتیجے تے پہنچوائیں شعر پڑھنا انکل تشریح توضیح نثر نہیں کون ہے علی دے بچڑے عظمت کیا ہے مقام کیا ہے حسب کیا ہے نسب کیا ہے اہل اسلام دے بانی بی بی زہرا دے جانی اہل اسلام دے بانی بی بی زہرا دوویں ہاتھ جاؤ حیدری کیا بات ہے زندگی ہوئے جڑا علی دے پتراں دی عزت نہیں بھلیندا تو مڑ آیا کے کرنے بھاوا زندگی دراز ہوئے نانا سرور تے داتا ہے عمران علی دے لالا سرور
ہاتھ چھوڑے غازی جنگ لاوی ہاتھ چھوڑے نے علی دے لا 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 تو سب بیٹھے گئے نے ہے ذری ہاتھ انج کرنے تاکہ خیرات ملے تشریح توزین سرودات پہلے نہیں کیتی ہونی نہیں کردا او شیر پڑا جس واسطے قصیدہ شروع کیتا ہے او بندہ ویکھا جڑا سویر دا آیا ہے قصیدے ودا ودا لنگر کیڑے گھر چنگا ہے ٹھیک ہے لنگر والے ویکھنے تے مجلس والے ویکھنے تے علی والے تھکدے ہی نہیں میرا ایمان ہی نہیں میرا عقیدہ ہی نہیں سر جا تے میرے والے پاس وے اے آنکھیں خود تائی دے کیتی ہر منزل تائی دے انسان علی دے لا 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 دوویں ہاتھ جاؤ بولو حاضری کیا بات ہے اچھا اچھا نوکر بابا مولا شفا دے ہوئے زندگی دراز ہوئے ہاتھ چودہ دیا دریا نال مس نوکر بابا اے ماتمی ہاتھ سلامت ہونی ماں حسین دی آلی ہوئی اے آنکھیں خود تائی دے کتی ہر مر سر تائی دے دنیا دے انسان علی دے اللہ لا دنیا آخری حلالی ہاتھ جاوے حاضری جڑا من کرے اس دنیا جی وہ حاضری منگے ہویا نہیں اپنا ہے جڑے ویلے دل لا کے استعمال کرو منگی ہوئی چیز تے کوئی بھروسہ ہے فخر ابا نہیں نہیں بندے نو اپنی محنت کرنی چاہی دیئے تے میں حضرت امام حسین دے پتراں دا محنتی نوکر ہاں تو سماتمی ہو چہلہ میں شعر پڑھ کے تہاڈے کول دعا لبنی ہے میرا گھر ہے داد تبڑی لئیے ملکی چوں ایتھوں دعا لبن آنے ایو لالچ ہوندا ہے زاکری منواون نہیں آیا دعا لبن آیا تے جڑا بندہ دعا ہی نہ کر سکے ایڈا کنجوس نوکر علی نو چاہیدا ہی نہیں جی میں تو آنا نا میرا امام سخی ہوئے انہیں مولا یادن میں میرا غلام ہی سخی ہوئے امام سخی ہوئے تے غلام کنجوس ہوئے جوڑ کوئی نہیں ہوندا شیر پڑھدا شیر ویکھن نال تعلق رکھدا ہے سننا تھوڑا ہے تے ویکھنا زیادہ ہے تے جیڑا بندہ آدم ساری زندگی ذاکر دے فضائل وچ ہلیا ہی نہیں ماسٹر افضل میں اودے چولے دا رنگ دسے سا آؤ پچھلے آؤ سر جویا ہے تے مینو ویکھیا ہے کیتی انج دیتا بے دارے سلمان چمر گزاری سلمان سب تو پیارا نو کرے سلمان علی دے لالا دوویں ہاتھ جاؤ بولو حاضری بسم اللہ زندگی ہوئے ہاتھ چودہ دیا ذریعہ تے لگن ماں حسین دی راضی ہوئے زندگی ہوئے تو آڈی مولا وسط رکھے او حلالی سداون میں پہلے آکھیا نا میں قصیدن دیوانی کیس کدی نہیں بنی کیونکہ گرمی اتنی ہے بس ایک سطر پڑھنی کیونکہ میں جتنی ذاکری شروع کی تھی بابا جی اگر ایک سطر میں بزرگاں دی نہ پڑھا میں اپنی نوکری مکمل نہیں سمجھ اس واسطے بابے بھٹی دی طرز ایک سطر پڑھتا شعر نہیں ایک سطر پڑھ اے او حلالی سداواں او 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 حلالی سداواں دا حقدار نہیں دل وچ ہے لے او او بلا کوئی نے او حلالی سداواں ہاتھ جو کرو حاضری او
ਆਈ ਕਾਤਿਲ ਛਤਰੀ ਸਾਲਾਂ ਦਾ ਤੇ ਮਕਤੂਲ ਫਕਾਤ ਛੇ ਮਾਂ ਦਾ ਉਹ ਜਦਾਂ ਜ਼ਾਲਿਮ ਤੀਰ ਕੋ ਛੋੜ ਦਿੱਤਾ ਹੱਥ ਜਿਗਰ ਤੇ ਆ ਗਿਆ ਮਾਂ ਯਾ ਹੁਸੈਨ ਅਮੀਰ ਉਹ ਬੰਦਾ ਜੇ ਤੂੰ ਸਮਝ ਆਈਏ ਤੇ ਹਾਏ ਨਹੀਂ ਅੱਛਾ ਅੱਛਾ ਲਓ ਕਰ ਭਲਾ ਹੋਵੇ ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ ਵਹਿਣ ਕੀ ਹਾਂ ਬਾਬਾ ਸੈਯਦ ਜੋ ਹੈ ਹਾਈ ਕਾਤਿਲ ਛਤਰੀ ਸਾਲਾਂ ਦਾ ਤੇ ਮਕਤੂਲ ਫਕਾਤ ਛੇ ਮਾਂ ਦਾ ਉਹ ਜਦੋਂ ਜ਼ਾਲਿਮ ਤੀਰ ਕੋ ਛੋੜ ਦਿੱਤਾ ਉਹ ਹੱਥ ਜਿਗਰ ਤੇ ਆ ਗਿਆ ਮਾਂ ਦਾ ਵੈਣ ਸੁਣ ਸੇ ਭਲਾ ਹੋ ਗਈ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਅਜੇ ਵੀ ਅੱਛਾ ਨੌਕਰ ਹਾਂ ਕਿਤਨੀ ਵਾਰੀ ਆਪ ਹੱਥ ਨਾ ਬਣ ਮੈਂ ਨੌਕਰ ਹਾਂ ਭਲਾ ਹੋ ਗਈ ਮਾਸੂਮ ਦੀ ਮਹਾਰਾਜੀ ਹਾਈ ਕਾਤਲ ਛਤਰੀ ਸਾਲਾਂ ਦਾ ਤੇ ਮਕਤੂਲ ਫਕਾਤ ਛੇ ਮਾਂ ਦਾ ਉਹ ਜਦੋਂ ਜ਼ਾਲਿਮ ਤੀਰ ਕੋ ਛੋੜ ਦਿੱਤਾ ਹੱਥ ਜਿਗਰ ਤੇ ਆ ਗਿਆ ਮਾਵਾਂ ਨੂੰ ਝੋਲੀ ਵਾਲੇ ਬੜੇ ਪਿਆਰੇ ਹੁੰਦੇ ਦੁਆ ਮੰਗੀ ਕਰੋ ਕਿ ਮਾਂ ਦਾ ਝੋਲੀ ਵਾਲਾ ਨਾ ਮਰੇ ਛੋੜ ਦਿੱਤਾ ਉਹ ਹੱਥ ਜਿਗਰ ਤੇ ਆ ਗਿਆ ਮਾਂ ਹਾਏ ਅੱਲਾ ਦਾ ਅਰਸ਼ ਹਲਿਆ ਜਿਹੜਾ ਅਲੀ ਦੀ ਨੋਹਵੈਣ ਕੀਤਾ ਹੈ ਮੇਰੀ ਹਸਰਤ ਆਈ ਦੀਏ ਤੈ ਕੋ ਕਬਰ ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਮਾਫ ਨਾ ਕਰ ਸਾ ਆਇਆ ਵੈਣ ਅਸਲਰ ਦੀ ਮਾਂ ਯਾ ਹੁਸੈਨ ਸਦਕੇ ਅੱਛਾ ਨੌਕਰ ਭਲਾ ਹੋਈ ਸਦਕੇ ਆ ਸਗੀਰ ਦੀ ਪੁੱਛਤ ਦੀ ਭਲਾ ਠਹਿਰ ਭਾਈ ਢੇਰ ਪੜ ਗਈਆਂ ਨਿਆਜ ਅੱਛਾ ਨੌਕਰ ਮਾਤਮੀ ਹੱਥ ਨਾ ਬੰਨ ਮੇਰੀ ਹਸਰਤ ਆਈ ਓਏ ਬੋਲੀਆਂ ਬੋਲੇ ਤੈ ਮਾਰਿਆ ਤੀਰ ਜਫਾ ਦਾ ਬੀਬੀਆ ਦੀਏ ਤੈ ਕੋ ਕਬਰ ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਮਾਫ ਨਾ ਕਰ ਸਾ ਆਇਆ ਵੈਣ ਅਸਗਰ ਦੀ ਮਾਂ ਹਾਏ ਅਮੀਰ ਉਹ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਹਾਏ ਨਹੀਂ ਕਰ ਸਕਿਆ ਆਖਰੀ ਵੈਣ ਹੋ ਏਡਾ ਗਰੀਬ ਏ ਹੁਸੈਨ ਜੈ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਦਫਨ ਕੀਤਾ ਤੂੰ ਹੋ ਸੈ ਅਮੀਰ ਲੇਕਿਨ ਤੈਨੂੰ ਮਜਲੇ ਸਾਲਿਆਂ ਦਾ ਵਾਸਤਾ ਦੇ ਕੇ ਇੱਕ ਸਵਾਲ ਕਰੇ ਨਾ ਹੁਸੈਨ ਦੇ ਨਾਨੇ ਦੀ ਸ਼ਰੀਅਤ ਏ ਪੁੱਤਰ ਨੌਜਵਾਨ ਹੋਵੇ ਤੇ ਭਾਵੇਂ ਸਗੀਰ ਹੋਵੇ ਪਿਓ ਪੁੱਤਰ ਦੀ ਕਬਰ ਨਾ ਬਣਾਵੇ ਕਬਰ ਦੇ ਵਿੱਚ ਸਮਾਵੇ ਨਾ ਇਹਦੇ ਗੱਲੇ ਔਰ ਮੈਯਤ ਦੇ ਕਰੀਬ ਵੀ ਲੋਕ ਨਹੀਂ ਖਲੋਵਣਗੇ ਤੈਨੂੰ ਵਾਸਤਾ ਹੈ ਹਜ਼ਰਤ ਅੱਬਾਸ ਦੇ ਕੱਟੇ ਹੋਇਆ ਬਾਜ਼ੂਆਂ ਦਾ ਜਿਹੜੇ ਚੇਲਮ ਦੀ ਮੁਕਾਨ ਤੇ ਆਇਓ ਹਾਏ ਦੇ ਰੰਗ 'ਚ ਤਾਈਦ ਕਰੇ ਉਹ ਆਖਰੀ ਹਲਾਲੀ ਤਾਈਂ ਤੈਨੂੰ ਚੇਲਮ ਦਾ ਵਾਸਤਾ ਹੈ ਕੱਲਾ ਪਿਓ ਨਹੀਂ ਕਰਬਲਾ ਚ ਗੁਰਬਤ ਵੇਖ ਮਾਂ ਤੇ ਪਿਓ ਰਲ ਕੇ ਦਫਨ ਕੀਤਾ ਹੈ ਮਜਲੇ ਸਾਲਿਆਂ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ 10 ਮੁਸਲਮਾਨਾਂ ਸਮਣ ਦਿੱਤਾ ਹੈ ਤੇਰੀ ਹਾਏ ਦਸੈਂਦੀ ਹੈ ਜੋ ਸਗੀਰ ਦੀ ਮਾਂ ਆ ਗਈ
کی میں بسم اللہ کراں، میں کوئی لمبا پڑھنا ہے، میں وین پیا کردا ماں تے پیو روار صاحب رل کے دفن، ایڈا غریب ہے حسین، دفن جو کیتا ہے مسلمان من دیتا ہے، بولو یار، یار محرم دا دن چڑھیا ہے، لاشاں دی گنتی ہوئی، لاشاں 72 تے سر 71، اے حرامیاں دا ایک سر کوئی نہیں، ایک کتا بکواس کر کے آدھا میں اکھی نال ڈٹھا ہے، حسین اصغر نو لکایا ہے، آئے دفن نہیں کیتا لکایا ہے، جڑا چیلم دا پر سدے بنا ہے، یار بدماش منگائے نے نہ حرامی گھوڑیا تزین رکھیاں، یار نے لے ہاتھ چائے نہ تیرے سینے کوئی لوہے دا جگرے، زمین تے نیزے مرے دے آنے لا ممبر گوائے، نیزے زمین تے نہیں اصغر دی ماں دے جگر تے پر لگ دے، ایک نیزہ باری ہویا ہے تھوڑی دے دیر دے بعد، جی میں سوئی تے پھول لانا ہے میں نو حسین دے پتران دی قسمے، حسین نا پتر نیزے دے آیا ہے، ماں در خیمے تو دٹھائے جان گئی ہے، وقت اٹھئے بزرگ پڑھ دے آئے ڈٹھا پتار مسوم کنے دے، اور ڈٹھا پتار مسوم آئے، اور ڈٹھا پتار مسوم کنے، جیڑا بندہ مکان دے وینا نیزے آئے، ماں اجڑی دے بین آئے، ماں اجڑی دے بین، او پیا چو والا وال کسدا آئے، والا وال او پیا چوٹیاں وال وال کسدا، ذرا دیکھ تا صحیح مڈسے آئے، انج نہیں حرامی شمر خنجر کڈے آئے، اصغر دیاں زلفاں چ ہاتھ پایا جڑے سید بیٹھے دادی دے زخمی پاسے دا واسطے نے، لفظ کوئی نہیں میں لکا نہیں سکدا، جدا اے سارا میرا دکی تے خنجر چلاواں، میرا چوتھا امام نے آیا جویں تسا پانی دا رو گیا دا ظالما، میرا باقی رہا لے رے آئے، میرے مویا بھرا نو وطن مار، جڑے ماتمی بیٹھے ہو تانوں واسطہ ہے سین دے زخمی پاس دا سید، انہاں کول پوچھ دے منت جو کیتی ہے امام مسلمان منی ہے، مینوں چہلم دی قسم ہے تے علی دیاں دھیاں دے معاملہ دی قسم ہے، ہویا کیا ہے پاتھ ظالم خنجر چلایا ہے، آئے صدقے جی صدقے، جڑے ماتمی نے چلایا او ماغا شکر گئی درخے میں آئے، دی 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 درخے، اچھا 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 نو جی جی میں بسم اللہ کرا، ہاتھ نہ بن ماغا شکر گئی درخے میں، او ماغا شکر گئی درخے میں، آخری وائیں جس وائیں تے بابل حواج معصوم مولا دی پاک اما دی مہر لگی ہوئی، جڑیاں جھولیاں پتر کوئی نہیں جھولی پھیلاؤ، او وینے جس تے میرے حصے دیاں ملکی نوکریاں ختم ہوئیں، ہاتھ چھوڑے تے پنے اگر آنجنا بھی تا ہائے چکرے، ہاتھ سینے تے جمارے سر تے جرکھے تامی شہن راضی ہون، کوفیچ گھار آئی اس کمین کوفیچ ہر ملدہ گھار آئی، کافلہ ٹور پیا سینی معاملہ دے ماملہ کھا بے پلانے اٹھائیں، منو سین دی قسمیں بابا جی تسا سید ہو، میں تھوڑی نوکر دا پترا، کوفہ چ گھر آئی حرامی دا سر سانگ تے سوار، اس دی ماں اس دے کول آئی ہے جڑے کوفلا کوفہ پہنچیا ہے، ویکھ کے آدھی ہے جنوں تے ماریا ہے، میں گلی وچ کھڑو نہیں ہاں مینوں دکھاویں، ہائے ہائے بڑا بہادر آئی ہے حرامی، آدھے ضرور دکھائے سا سانگ آمنیاں شروع یا پہلے حسین دا سر، اس دی ماں پوچھے اس نو مارے یاد نہیں، وقت حسین دے اکبر دا سر اس نو مارے یاد نہیں، قاسم دا سر اس نو مارے یاد نہیں، اون محمد دے سر انہاں نو مارے یاد نہیں، تیرے سینے چ کوئی لوہے دا جگر ہے تے جڑے ویلے اصغر دا سر آیا ہے، جدے منہ چ خون نہیں ماں دا کھیر پیا وہن آئی، اے کتا دے میں اس نو مارے آئے، افضل خان جی بھاویں دشمن دی ماں آئی منہ تے تماچا مار کے آ دیا، ہاتھ تروٹ پانی بول نہ سنگے دا بولی ہے، آئے آئے
کھیڑی ماں